ضحى تحتفل، لهذا السبب شاهدوا المزيد من التفاصيل. البداية بهذا الفيديو مع ضحى وميكس اللي أعلنوا مؤخرا عن طلاقهم. فضحى امبارح تفاعلت بمجموعة من الستوريات، كانت عم تحتفل بتوثيق حسابها على الانستغرام، وصرحت ضحى انه هي كانت محتاجة لهاي الفرحة خصوصا بعد طلاقها. اترككم على الستوريات ورأيكم بخصوص هذا الخبر. مبروك التوفيق اكبر عندي يا عايشة والله عايشة. يعني شفتوا التعب اللي في وجهي والفترة اللي تعديت بها، كنت مستحقة الفرحة هذه ووجهي يحكم. أما شكو كلمة ميرسي وكلمة عيشك وكلمة اسمع، الناس وحدهم باش يشكروك، يعرفوا الفترة اللي حسيت بها وقديش الفرحة هذه كنت مستحقتها. عايشك والله، merci beaucoup وربي يخليك وما شاء الله ما شاء الله.